الخير حيا لا يزال إن في الدنيا سلاما وظلالا. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وسلم تسليما كثيرا. أيها الناس رحمني الله وإياكم، الله جل وعلا نام سجن ولن يولتا بالبيت يسقى بالبيت، وما بكم من نعمة فمن الله. عندهم سقى يلم إن أنت زند يالجو كالله جل وعلا يتشراتشوت لن يا الله جل وعلا يوالا ولا تابوزونه بإذن الله عز وجل. زاري راسينم ወንድሞቼንም እህቶቼንም መመካከር የተፈለገው የታሰበው ነዓም አንድ ሰው ማንነቱ በዚህ ዱንያ በተለያየ ነገር ሊደበቅ ይችላል። ከአንድ ሰው ጋር ብዙ ጊዜ አብሮ መኖር ይቻላል። ነገር ግን የሰውየው ማንነት የውስጡ ባህሪ የሚደብቀው ማንነቱን ላናቅ እንችላለን። فإذا جاءت المواقف ظهرت معادن الرجال ቦታዎች አሉ። እነዛ ቦታዎች ሰው ልጆች ማንነታቸው ግልጽ ሆኖ የሚታይበት ቦታ ላይ ሲደርስ የሰዎች ማዕድን የሰዎች ጠባዕ ባህሪያቸው ማንነታቸው ውስጣቸው ላይ ያለው ነገር ፍንትው ተደርጎ ይገለጻል ማለት ነው። የአንድ ሰው ባህሪና ማንነት የሚገለጽበት ቦታ አለ። ዑመር ብን አልኸጣብ ረዲየላሁ ተዓላ ዐንሁ ምን ይላል? ኢነ ናሰ ዩዕረፉነ ፊ ሰላስ፣ ሰው ልጅ በሶስት ቦታ ይታወቃሉ። ማንነታቸው ሐቂቃቸው በሶስት ቦታ ላይ ይታወቃሉ። የመጀመሪያው ፊል ገዘብ፣ በቁጣ ጊዜ የሰውየው ማንነት ፍንትው ተደርጎ ይታወቃል። ወፊ ሰፈር፣ ሁለተኛ ጓደኛ ተደርጎ መንገድ ሲወጣ የዛኔም ማንነቱን ታውቃለህ። ወፊ ዲናሪ ወድርሃም፣ ሶስተኛ በገንዘብ ጋር ስትለዋወጥ በገንዘብ ሰዓት የሰውየው ማንነት ፍንትው ተደርጎ ይታወቃል። እነዚህ ሶስቱ ቦታዎች የኛ ማንነት መገለጫ ናቸው ማለት ነው። ብዙ አመት አብሮ ትኖራለህ አንድ ሰው አታውቀውም፣ ግን በነዛን ቦታ ላይ ታውቃለህ። የመጀመሪያ ፊል ገዘብ፣ በቁጣ ሰዓት عند الغضب አንድ ሰው ሲቆጣ يظهر خلق الإنسان الحقيقي የሰውየው ማንነት ስነ ምግባሩ እንደ ጨረቃ ነው የሚገለጸው። هل يملك نفسه ሲቆጣ ነፍስያውን ያሸንፋል አይሸንፍም? هل يظلم ሲቆጣ ይበድላል አይበድልም? هل يصب ይሰድባል አይሳደብም? هل يتعدى ድንበር ያልፋል አያልፍም? ከዛ ውጭ ልታውቀው አትችልማ፣ በሰላም ነው የምትኖረው። فالغضب ቁጣ يكشف طبيعة الإنسان ቁጣ የሰውየው ምንነት ውስጡ ላይ ያለው ማንነቱን ነው የሚገልጸው። አላህ ጀለ ወዐላ ምን አለ? والكاظمين الغيظ ቁጣቸውን የሚውጡ ሰዎች፣ والعافين عن الناس ለሰዎች አፉ የሚሉ ሰዎች፣ والله يحب المحسنين አላህ አሳማሪዎችን ቁጣቸውን ዋጥ የሚያደርጉ ሰዎችን ይወዳል። እንደገና አላህ ጀለ ወዐላ የሙእሚኖችን ባህሪ በሌላ ቁርአን አንቀጽ ሲገልጽ ምን አለ? وإذا ما غضبوا
هم يغفرون إن سما مؤمنوج سيقوتو عفو يلالو يمرالو لسووج أي بكالوم نو رسول عليه الصلاة والسلام من بلو بحديثاتشو من كظم غيظا قطاون يواتسو وهو يستطيع أن ينفذه قطاون مفصم يشاله مبكل يشاله قطاون وات يدرقسو دعاه الله يوم القيامة الله قيامة كان يتروال على رؤوس الخلائق بفطرة ألمولاي سووج باتكالاي بتسباسبوت إكلي بلو بسمو يتروال حتى يخيره في أي حور شاء يفلك هون حور العين سيد مرتب له الله يسمر طوال الجزاء من جنس العمل نقرقن يميكو تاسو يسويو من النث يزاننو فنتو وتدرقو يميتاوقو لذانو رسول عليه الصلاة والسلام لا تغضب عنده متو أوصني مكرين سلاچو قال لا تغضب فردد مرارا قال لا تغضب اندات تقوتا بمارنو سوكو لقوتا يشلالكو ግን ስትቆጣ የቁጣህን ውጤት እንዳትተገብር ማለት ነው ቁጣህን በሶብር አሳልፎ ማለት ነው ቁጣህን ተቋቋም ማለት ነው صبر ولا من صبر وغفر إن ذلك من عزم الأمور تقستون قطعون وات أدرقو يمار يكري على سو إيه كقرات النذر عند دها لما يمتال يقر ما لندن دي زمان بزي زمان يالو دهوج بتاعهم يقر مناچو ገንዘብ ይጠይቃል አሁን ወደ ገበያ ስትሄዱ ገንዘብ ይጠይቃል አንድ ቀን ስትዋለ ነገ ደግሞ ይመጣል መልሶ ካልሰጠው ሰድቦ ነው የሚሄደው አንተ አሁን ትቆጣለህ የዛኔ ሰው ልጅነት እናድዳለህ የዛኔ ነው የምታወቀው ያንተ ባህሪ قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى ጥሩ ንግግር በጥሩ ንግግር መሸኘት ነው ካልሰጠው ራሱ እሱ ቤት ላይ ተበሳይቶ ይመጣ ብሶትህን ነው አንተ ላይ ካልሰጠው የሚናገረው አንተ ግን መልካም ادفع بالتي هي احسن በአማረ መልኩ ነው መመለስ ያለበት قول معروف በመልካም ንግግር خير ይሻላል من صدقة يتبعها أذى በሚያስቀይም ነገር አፉ ብለ ምረኸው ጥሩ ንግግር ይሻላል ሰጠው እንኳን ከምትሰድበው መጥፎ ነገር ከምታደርስበት حسن البصري عليه رحمة الله من إلال المؤمن عند غضب يحبس نفسه مؤمن سيكوتا نفسياون يكوتا ترال يا دمو تككلنيا إيمان بحري التلبسة يا إيمان قدلت يالبت سيكوتا كوتاو يتايبتال نو بملاسو بجو بقى ما يناقر نقر اللهم عندما من إلالو أمار استرد يهودون عندنا ሰው ትንሽ ሲሰክር ማለት ነው ብቅል ያወጣል ይባላል ትንሽ ሞቅ ሲለው በቃ የደበቀውን ሁሉ ዘርግፍ ያደርጋል የዛኔ ማኑ ተገለጸ ማለት ነው የፈለገው ነገር አንተ ደብቀ ቋጥረ ያለው ነገር ባህሪ በዚህ ቦታ ላይ ይታያል ሁለተኛ في السفر ጉዞ ትወጣለህ ከአንድ ጓደኛ ጋር 10 አመት አብረህ ኖረሃል ማሻአላህ ሰላም ጥሩ ሰው ትላለህ አንተ ግን መንገድ አብተህ ትወጣለህ መንገድ ላይ የዛኔ ነው ማንነቱ የሚታወቀው السفر يكشف اخلاق الانسان سفر يسويون سنه مقبر فنتو ادرغو يغلصال لانه موطن تسقط فيه الراحه والتكلف لمن تسقايان السفر قطعه من العذاب كجهنم قراج ነው سفركو አንድ ሰው ይራባል ይጠማል ሙቀት ተለያየ ችግር አለ የዛኔ በችግር ሰዓት ማን ነው ሰውየው የሚደርስልህ ወይስ አንተን ትቶ የራስ ጉዳይ ብሎ መሄድ ነው فيظهر الصبر والتحمل ጓደኛ ላይ በሶበር
ወይ ሊያስታውቅ ይላል አጠገበ ይሄደ በቃ አንተ አፍንጫዬን ይዘህ ጓደኛ አብረህ እኮ ነው ከቤት የወጣኸው በቃ እንደማታውቀው አድርገህ ብትሄድ ችግር ነው وحسن المعاشرة أنت كم ملكام من التلات كو تهزهال وصاحب الجنب أتقبل اللو مسافر ماردنا لأن الصاحب ودنيا حقيقة خلقه في السفر تككلين يا سلام مقبار متايو مسافرنا الله جل وعلا فتنة وجعلنا بعضكم لبعض فتنة أتصبرون عنده فتنة بزابوت عليه قال ابن مسعود رضي الله تعالى ابن مسعود من أرتا الله صحابة السفر يسفر عن أخلاق الرجال سفر على يسفر بمعنى أنه صفور يبالال سيتوچاون سيقلالتو صفور يبالال يقلطالو معنى صفور من ابن السفر يسفر سفر يبالو يسفر جلس يارغال عن أخلاق الرجال أي يكشفها ما عندنا نتورو بقى عند مستعد ميابراد سوستنياونا وانا ونتب في الدينار والدرهم عند سو بوزو عمتا بلتو نور الله بغنزب غا ستغنان ابزانياو سو يودقال زي بوتا لاي ابزانياو سو شيخ نو استاذ نو الله نميفرال ميبالو راسو بزي بوتا لاي يفتنالو فتنة جنزب فتنة لكل أمة فتنة وفتنة أمتي المال يهل أمة فتنة الله يزي أمة محمد عليه الصلاة والسلام فتنة من دنو جنزبنا ما ذعبان جائعان هلت تقلا وجه بطعام يترابو هنتلا تلاكو برتلا يفيالنا يبق برتلا تسلاكو تقلا أطفينج هيا بق كاله عندكو قلو أي بلامكو مجمرة هياون وغا أرجو يقلل المجمرة يتقلا فساد لك إيه تقلا عند برتلا سلاك يترابو ناتشو بزالاي تقلا أدقينيانو تقلا هيا وي سلاسون باندي ويقلالو مجمريا كذا نو يبلوت يقولون كوي بلوم جن رسول عليه الصلاة والسلام النزي تقلاوش كم يبلاشوت بلاي يسوي الدين يبلاشال المال والشرف كبر سيفلق جنزب سيفلق دينون عندك كذا بلا يبلاشال نو እነዚህ ተኩላዎች እነዚህ ፍየሎች ከሚያበላሹት በላይ የሰውየው ዲን ይበላሻል በምን ገንዘብና ሸረፍ ክብር ፍለጋ ማለት ነው ተመልከቱ نعم معاملة الإنسان بالمال ወይ ገንዘብ ታስቀምጥበታለህ አማና የዛኔ ነው የምታወቀው ወይ የሆነ ነገር ትገዛዋለህ የዛኔ ነው የምታወቀው ወይ ትሽጣለታለህ የዛኔ ነው የምታወቀው معاملة الإنسان بالمال تكشف صدقه وأمانته إنه ትክክለኛ ነው ውሸተኛ ነው አማናውን ይበላል ወይስ ኻኢን ነው አማናውን ቁርጥም አድርጎ ነው ስንት ነው والله የወንድሞችን ገንዘብ ይዞ ጥፍት የሚክድ እንደገና ووفاء وعدم غش تككلنيا معاملة لراسو يميودو النجر لمسلم وندمو ما نو ميودو يزاني نو ياجبربرا لويس بتككلنيا نو مينقدو سخاؤه أو شحه قرنو ويس ستنيا نو ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون ينفسي يون سسد شيطان متانا الشيطان يعدكم الفقر دهاتون على إلى الشيطان نفسيا من دغنا يراس واسست علات شيطانونم نفسياونم አሸንፎ ማን ነው እጁን የሚዘረጋ ማን ነው ደግሞ እጁን ካንገቱ ጋር የሚጠፍር ማን ነው
ገንዘብ وكذلك في نعم بدين ጉዳይ ላይ በእዳ በብድር ጉዳይ ላይ ማን ነው ብድር ትሰጠዋለህ ከሳምንት በኋላና ሳምንት ስትሄድ እንደዚህ ነው እንደዛ ነው እንደዚህ ነው ውሸት እኮ ነው አላህ እኮ ያውቃል የለም ገንዘብ ምንም አልተሸጠም الله እኮ ያውቃል قال الله تعالى وتحبون المال حبا جما እናንተ እኮ ትወዳላችሁ ገንዘብ ውዴታው ደግሞ በጣም የበረታ ነው زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا هي دنيا متقاقة معناتها سولي جلاي تقيت الله تجوال كغنزب كاليج كفرس كإرشاء كورك كبر نقرقين ما أنهم ياسقدمونه بقراو ما أنهم ميزوچين غنزب ويس ما أنهم بقنيون ميزات قال إمام أحمد وقال الله تعالى ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون فلا هم يوطا يزاني بغنزب سفتنا إمام أحمد عليه رحمة الله من قال إذا أردت أن تعرف الرجل عند سو موقف لك تككلين أوقات فانظر تملكت في معاملته للمال غنزب غا تغناني وست ما نغراجي لاي عندن سو كودرك معناتنا فقلل في مخالطته في ماله عند سو كودركو كسويو غا كغنزب غا እንዳትነካካ ለምን ይሄ ገንዘብ ሰውየውን ማንነቱን ስለሚገልጽ ያው ትቀይምበታለህ ትጣላለህ ማለት ነው በትክክል አላህ የሚፈልገው ለራሱ የሚወደውን ላይወድልህ ይችላል እንደ ራሱ አያስብም ለምሳሌ እሱ ይበደራል እሱ ሲበደር ቶሎ አይሰጥህም አንተ ደግሞ ሲያበድርህ ባንዴው አምጣ ይላል የዛኔ አንተ ምንድነው የሆነ ነገር ልብህ ላይ ይጣላል ስለዚህ የወደድከውን ሰው ከገንዘብ ጋር ብዙ አትገናኝ ከገንዘብ ጋር ሰላም ለመውጣት ለምን የዛኔ فتنة ነው نعم لزان عمر بن الخطاب رضي الله تعالى عنه من قال لا يغرنك إن دايت لك من الرجل طنطنته بالليل ما تتنستو صلاة مسجدو إن دايت له الله نفرال بميل مالتنا حتى تراه في المال والصدق ما تتنستو لليث لاي صلاة مقومو إن دايت لك ما شاء الله يصومال سنو حموس أيام البيض ما شاء الله نو إبادة صلاة ذكر لك جنزب قا سيدرس يسوع مان النت تاك الله مالتنا يسويه على عمر كون منه رضي الله تعالى إن دايت لك يسويه ما تالي تنستو مسجدو على حتى تراه في المال والصدق بجنزب يجذبن فتنا كالفنا ونتنينتو اسكمتاق درس لا تنخدع إن لا تتعلل بكثرة صلاة الليل الرجل وقراءته بالليل حتى تختبره في أمرين ሁለት ነገር ለሳትፈተነው እንዳትሸወድ የመጀመሪያ المال هل هو أمين ገንዘብ ተጠዋለህ አማና ይጠብቃል አይጠብቅም هل هو صادق هل هو وفن يمولال قالون يمولال አይሞላም በገንዘብ የዛኔ ነው ወደቀ ማለት እኮ ነው ወድቋል الصدق هل يصدق في كلامه ووعده قالون ያከብራል የሚናገረው ሲሸን ሲለውጥ ሐቅ ነው የሚናገረው والله ብዙ ነጋዴዎች አላህ ያዘነላቸው ሲቀር ያለ ውሸት መነገድ አይቻልም ብሎ አስቧል ያለ ውሸት እንዴት ይቻላል በዛሬ ሰዓት ሳትዋሽ እንዴት ትነግዳለህ ነው በቃ
እንደዛ ነው። ግን ወላሂ ውሸት ሳትደባልቅ በሐቅ ተናግረ እንደው ታተርፋለህ። البيعان بالخيار ما لم يتفرقا وإن صدقا وبينا بورك لهما في بيعهما وإن كذبا وكتما محقت بركة بيعهما. بركة الناس الكواشك حق تناقرك الله بركة يجمرال. صدق أمانة من غش فليس منا. أجبر بريا متاو غنزب والله بوزو قدر يفتر بطال نقم دمو تتايقال. يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل. إن أنت يا مناشو عندو غنزب يا لك باب اندايبال يا لك باب كبالله كو نجك يا ما كنت تايقال لكو غنزب يوم القيامة اقرأ إنك أنكم إيه غنزب كيتا متا انديتا متا وديتا وتا حتى يسأل عن 4 لا تزول قدم عبد حتى يسأل عن 4 قرأت عنده عن ماله من أين اكتسبه وفيما أنفقه. يا دها يتبالو صلاة زكاة صومي زوي مطال وقد شتم هذا وسفك دم هذا وأكل دم مال هذا كذا تكفل الله صلاته. يعجب ربنا لا يشفج عندنا سكراكر يواشى لا يواشم. قال ابن القيم رحمه الله المال ميزان الرجال. ገንዘብ የወንዶች ሚዛን ነው። ያ ሚዛን ላይ ትወጣለህ ወይ ሚዛኑን ታልፋለህ ወይ ትወርቃለህ። فمن استقام حاله في المال በገንዘብ ነገር ላይ ሙስተቂም የሆነ ሁኔታው استقام في غيره ገንዘብ ላይ ምንም ነገር እንከን የሌለበት ሰው ሌላው ነገሩ አላህ ያስተካክልለታል። الخلاصة በጥቅሉ ሰውየው ሲቆጣ አኽላቁ ትገምተዋለህ ማለት ነው። الغضب ሚዛኑ الأخلاق ሲቆጣ ምን አይነት ባህሪ ነው የሚያንጸባርቀው የሰውየው አኽላቅ ትወስዳለህ። السفر ጉዞ ስትወጣ ደግሞ ከሰውየው ጋር ሚዛኑ المعاشرة والصبر የሰውየው ታጋሽ ነው በጥሩ አብሮ ይኖራል አይኖርም። ሶስተኛ المال ميزان الأمانة والتقوى يسوي الله مفراتنا يسوي أمانة يوطى الأدرى إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. أمانة الله يشك من النقر يوطى أيوطام الله نفرا لا يفرا مهن ገንዘብ ላይ የዛኔ የሰዎቹ ማንነት ይታወቃል። አላህ ጀለ ወዐላ በእነዚህ ፈተናዎች ከሚያልፉ ሰዎች ያደርገን። وبالله التوفيق وصلى الله وسلم على نبينا محمد وعلى آل محمد وسلم تسليما كثيرا.